خدا لہاوے تاں نندر آوے۔ پتہ نی کے تئیں رلے آواری، پدھر تے بے پرد ہنجھ کنواری۔ سنجوک صدمے، سبھے مقدمے، سڄݨ کھٹاوے تاں نندر آوے۔ سنجوک صدمے، سبھے مقدمے، سڄݨ کھٹاوے تاں نندر آوے۔ اور اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ اساں تاں سرمی دے پھل دے وانگوں وٹا کے رنگت زمین چمسوں۔ او روح دا راجہ سڄاک دھرتی تے پیر پاوے تاں نندر آوے۔ اڄاں تاں سائیں دے ہجر دی پہلی فجر ہے خادم، اٻاہل نہ کر۔ اڄاں تاں سائیں دے ہجر دی پہلی فجر ہے خادم، اٻاہل نہ کر۔ فجر دے شامی سفیر سجھ کوں سفر تھکاوے تاں نندر آوے۔ اور اساں خادم ککھ ہیں ڳلیاں دے، نت رلدے رلدے منڈ تے ہیں۔ انقلاب پڑھ ڳئے دوست، جی میکوں ݙا آئے، طویل نظم دا ہک دا ہک بند عرض کرنا پیاں۔ منظور خان توجہ کریسیں، جے سٹیج کوں نوی بھن سٹیا تاں۔ اڑدے ٻہندے ویلے سٹیج تے نوی بھنا، مل ڳن مہربان کوں بھنا ݙے نال، اللہ دا بندہ۔ آخری بند پڑھدا پیاں۔ ہک بند۔ بالکل، اے پیسے والا بند مفت پیا سݨینا تے کوئی یار۔ اساں خادم ککھ ہیں ڳلیاں دے، نت رلدے رلدے منڈ تے ہیں۔ کݙی کہیں دی ٹھوکر ٹھاکدی ہے، کݙی کہیں دے سر دی پنڈ تے ہیں۔ توڑے ککھ ہیں، لکھ ہیں، نہیں آہدے ناراض، نصیب دی ونڈ تے ہیں۔ توڑے ککھ ہیں، لکھ ہیں، نہیں آہدے ناراض، نصیب دی ونڈ تے ہیں۔ ہر اچ جھک دے، اساں ہر اچ جھک دے عادی ہیں۔ کݙی پیر تلے، کݙی جھنڈ تے ہیں۔ کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں، کݙی کھنڈ تے ہیں۔ کھنڈ کھیر مزاج دے مالک ہیں، کݙی کھیر تے ہیں، کݙی کھنڈ تے ہیں۔ اور ککھ ہیٹھ پہاڑ ہے لوک آہدن، اساں لوک پہاڑ دی کنڈ تے ہیں۔ اساں ڈھیر پہاڑ لتاڑیے ہن، ہݨ کوئی کوہسار نہ پٹ ساݙو۔ معصوم عنایت کر مولا، سائیں ساݙی کار نہ پٹ ساݙو۔ اساں زندہ زیر زمین ہیسے، اسمان دے بار نہ پٹ ساݙو۔ معصوم۔